الله أكبر. اللهم صل على بارك اللهم على محمد. خدا حافظ ای شعر شب پای روشن، خدا حافظ ای قصه عاشقانه. سردار حمیدالله یک همچین شخصیتی همه گیره معنیش ہے کہ بلوچستان تها محدود نه، بلوچستان ڈن یا هر قوم هر قبیله تها یه عزتی هستا، یه نامی هستا. یه خاطر که یک اخلاقی مردمیه. اولی آیی شهری منی علا همیشه که آیت اخلاق دامن پهریزت کا مدام ای گورا هر دول مردم کے اتکگا آیه تب دولا آیه نندنیات کو گو ادیبا گو شاعرہ گو کلمکارا گو ازمگرا گو سنتی مردما هر دول مردما گو آیه که نشت هر کسا حساب کو کچھتی منی میں مردمیں ہر کسا ہمیں پکرو کہ یہ میں جند مردمیں و آیه بابتا روایت باز ہستے ہیں لاتے ما عشق کریں گے کہ ہمیں اخیراً بعضی گروپی گپ جان کے ما شوتے کہ واجہ گورا مارا مسئلہ بیتا ما یہ نزدیک مردمان مثلا کاری خراب کتا ای گورا شوتے بجائے کہ ما آئیے عذر خواہی کنے آنگا میں گورا پا عذر خواہی لگتا گوڑا اسی پیش داری کہ آج چنچکیں بلا ہیں دلی مردم بیتا یک اشے کہ مزنی دیدی مردم بیتا. مرحوم سردار امیدالله قطعا یکی از شخصیت‌های برجسته و شاخص استان ماست و نه تنها خب در شرایط امروزی می‌خوایم در ارتباط با امیدالله صحبتی داشته باشیم، بلکه از نظر خانوادگی یکی از شخصیت‌هایی است که یک عقبه بلند مدت و تاریخی دارند و در جغرافیای دشتیاری و چابهار بزرگان ایشان چه در دوران پهلوی و یا قبل از آن دوران قاجار و حتی قبلتر از آن در دورانی که انگلیس و مسقط هم در اینجا به هر حال حضوری داشتند، بزرگان ایشان به نحوی شخصیت‌های برجسته این منطقه بودند و در ارتباط با مسائل مهم و اساسی این منطقه هم تصمیم گیری داشتند و هم مؤثر بودند. خب ما به نحوی می توانیم بگوییم که امیدالله سردارزهی با یک عقبه تاریخی گسترده به عنوان یک شخصیتی برآمد که نه تنها میراثدار یک گذشته‌ای بود، بلکه صرفا یک میراث خوار نبود، بلکه یک میراث گذار هم شد. عقبه تاریخی و در یک ساختار سنتی قطعا شخصیت‌های موثری رو به جامعه معرفی کرد و کماکان در شعرهای حماسی بلوچی کلاسیک هم حضور دارند. اما امیدالله تنها در آن چارچوب سنتی و اقلیمی خاص خودش نماند، بلکه او فراتر از آن چیزی که گذشته میخواست یا سنت میخواست بود. ایشون به نظر من فرزند زمان خودش بود، از قالب سیستم سرداری سنتی ما بیرون اومده بود و به خاطر همین هم یه فرد متمایز و متفاوت از دیگر چهرهای سنتی این دوره ما داشت. به عنوان یه معتمد، به عنوان یه مصلح، اون نجابت و اصالتی که داشت و تحصیل کرده بود. حمیدالله سردارزهی تحصیل کرده با دیسیپلینی بود، اهل کتاب بود، اهل مطالعه بود و بالاخره بلوچ دوست و بلوچستان دوست بود. واقعا در این حال که خودش رو ایرانی میدونست، ایران دوست بود، ولی به جامعه بلوچ، به زبان بلوچ، به فرهنگ بلوچی علاقه خاصی داشت و حامی بود. در ارتباط با فرهنگ و هنر بلوچ واقعا در حدی که توان داشت دریغ نمی کرد. هم موسیقی ما رو حمایت می کرد، هم زبان ما رو، شعرا و ادبا
که در منطقه بودن اکثرا در کل استان حتی سیستان و بلوچستان ایشون ارتباط داشت و تشویق میکرد زبان دوستی رو، فرهنگ دوستی رو، و حقیقتا دنبال این بود که جامعه بلوچ از اون لاک سنتی خودش در بیاد، یه پوسندازی بکنه. یعنی حمیدالله رو ما بیشتر یه چهره فرهنگی خود بنده و حامی فرهنگ و شخصیتی که در عین حال هم که سیاسی بود، کنشگر بود و تشویق میکرد، ولی یه شخصیت چند بعدی داشت. در همه زمین ها هم اگر در بعضی زمین ها متخصص نبود، علاقمند بود، مطالعه میکرد، دانشش رو داشت و تعامل و همکاری که با قشر نخبه و تحصیل کرده بلوچ داشت هم زبان زد بود از بقیه معتمدین ما، شخصیت های از این قبیل. یعنی حمیدالله این چنین بود. مرحوم حمیدالله سردارزهی یک شخصیت بودند که تمام زندگی خودشون رو وقف انسانیت، صلح و امنیت کرده بودند. ایشان اعتقاد داشتند که صلح و امنیت آبادانی می آورد، توسعه می آورد. مرحوم حمیدالله کسی بودند که به عمق محرومیت منطقه و مردم خودش پی برده بود. به خاطر همین بحث مطالبه گری رو خیلی دنبال می کرد، هم خودش و هم از مردمش می خواست که بحث مطالبه گری رو دنبال بکنند و مطالبه گر باشند. مرحوم حمیدالله سردارزهی کسی بودند که برای خودش زندگی نکردند، بلکه برای مردمش زندگی کرد. مرحوم اعتقاد داشتند که برای خدمت کردن باید مردم را دوست داشت، چرا که این دوست داشتن انگیزه خدمت به مردم را به وجود می آورد و خدمت به مردم و جامعه باعث می شود که جامعه و منطقه به توسعه و آبادانی برسند. شعری که مرگ حالات تی در گڑیں دنیا، مرگ حالات تی در گڑیں دنیا، ناگمانیہ پد رہیں دنیا، شم ارسیگو دل میں پرسیگاں، چوگشے ٹپیا کدیں دنیا، تلوسیں ہر رو تی گلیں دیدہ، مہر تی نیاداں کہ زریں دنیا، مہر بازیں تو مہروان سک باز، تی دپے گپاں انسریں دنیا، یا تی گیریں کا مدام مارا، ساہگاں سارتیں امبریں دنیا، سیر نکو انگا ماتہی نیاداں، تی ہمک نیاداں کے بلیں دنیا، تو وتی پلیں جاگہا ایمن، چو بلے سہماری دجیں دنیا، من شہیں رب تو علی ہوش کاں، قدرتاں آئیے عاشقیں دنیا. یا گپے یا یاداشتے کسانے واجہ بابتا گوشاں کہ یک رند واجہ چے یا سفریات کا گوڑا منہ یاد ہے کہ استاد غلام رسول الدین نارزی و میں ماسٹر رشید یک سنگتے شمیر واجہ گندے کہ مدت دانا بیتا واجہ مدام مارگوں بیارال ادبی دیوانان نشست بیتا و ندنیات بیتا ما ظاہری کی تو مگو واجہ وشت کر رہے اودا کے شتے گپ بھی خبر بھی من یاد ہے استاد دین نارزیہ کلمہ سردار استعمال کو شی سردار صاحب اچھے موضوع یا گپ یا بڑا واجہ بشکندے اسے دین نارزی تو وہ سرداری ہے تو من چیئے سردار گوشے تو وہ سرداری ہے تو کلمہ سردار استعمال بکا بلی ادگے گوشنا ملے تو یہ گپا مگو کہ تو وہ سرداری ہے بسا آئیے مہران تو بچا دگے مردی ہے ہم یاداشتے گوشنا آگوشی کہ مارا یا مشکلے کو واجہ ہستا ما شتے واجہ دیوانا ما اشتا مارے بدا واجہ گورا دس بندیے کنے یک ماپیے لوٹیں ما دی پیسر ترہ واجہ پیش کر اچھی شمارا ماپیے لوٹ کے ضرورت نہیں شما منی مہمان ہے یہ لوگ جاگا دروش میں وطی گا و یہ اصلا گستگی خبران یلا دیت زندی تو کا مسئلہ پیش کریں اسی ماں کی واجہ یہ اخلاق یہ ادب یہ کہ دی ما سک متاثر بیتے ہیں حالانکہ یہ ملک مردوں میں نہیں یہ ملک اچھے دان یک ملک یک ملاح مردم ہے تھا بہرحال اسی ما ہنچو یہ شخصیت اچھے متاثر بیتے بعض کسا کہ اگر یہ شخصیت نہیں تھا بلکہ بعض اختلاف بداری بلا ہر کس کے واجہ کو نندنیات کتا آزان یا چونے مردم بیتا وہ ہما ہاں کہ اختلاف بدارا اور راندائش کنا آز ظاہران وتی کتگیں گپاں وتی
کردم پشومان بان تو پدا عذر لوٹا جی ما قرآن مام یلان باطل مدام ایش و جلان ہنچوک سادبرگی گلان گو ناز و کہی بوگن گلان پروا مباتی بلبلان زهر چنب دریا چن کلان کشند پس سوزی زیملان نالان چون نوبوگی نلان کلی مدار گو ہم بلان براہندگی ہم گنگلان پینڈی دبراگی سنگلان پنجب گجاری تھام بلان ہنزار باندن درنگلان مات کوہ جکی چنبلان